اسلام عليڪم سائين ماشاءالله تبارڪ الله رات جو ٻي بجي ڪٿي ويٺا آهيو ڪهڙي جڳهه تي ڪهڙي سائين دادو ويٺا آهيون جوهي موڙ تي چانهه ٿا پيئون سنگت سان گڏ رات جا اڍائي ٿا ٿين ماشاءالله رات جو اڍائي ماشاءالله تبارڪ الله سائين چوري بوري ته ناهي نه هتي امن لڳو پيو آهي باقاعدي ماشاءالله سائين هي دادو جا روڊ ته ڏاڍا فرسٽ ڪلاس لڳا پيا آهن هي پل پل سائين هي دادو آهي نئين پل ملڪ ۽ بادشاهه سٺا آهن ماشاءالله تڏهن امن به سٺو آ. ڀلا. ها زبردست سائين. ماشاءالله واھ واقعي به واھ. امن چوڪيون لڳيون پيون واه واه لڳيون پيون ني. واه دادو جو شهر آ سائين. واه واه دادو جي ڪهڙي موڙ تي؟ جوهي موڙ تي. جوهي موڙ ماشاءالله هي پل به ٺهي آ نئين نئين. نئين هاڻي ٺهي آ. ها جي ڪري ڪري پئي نه. ڪلهه ڪري پئي ٽيون ڏينهن. وري ٺاهي ڇڏيا. اڄ ٺهرائي ڇڏيم سائين. واه ماشاءالله تبارڪ الله ماشاءالله تبارڪ الله ڀائي ڏسو ڏسو دادو جوئي موڙ تي ويٺا آهيون ماشاءالله تبارڪ الله ههڙا خوبصورت منظر لائٽون سائين لائٽون يڪو پيون ٻرن روڊ تي. مراد علي شاهه هڻائي ڇڏيون ڪلهه ڪلهه ئي هڻائي ڇڏيائين. واه واه. چيائين ته اسان جي علائقي جا ماڻهو باقاعدي پاڻ کي سڪون ۾ سمجهن سڪون ۾ رهن باقاعدي عوام جو سهولت ماشاءالله ڪچري واري گاڏي به وڃي پئي ڪچرو کڻندي آهي. ڪچرو صفائي ڪندي آهي نه. عوام پريشان نه ٿئي. معنيٰ ڪچرو کڻي ايندي معنيٰ ٻاهر رکن. عوام کي پريشاني ڪرڻ جي ضرورت ئي ناهي گاڏيون پاڻ به مال کڻنديون. ها واه ڙي سائين واه واه سائين واه واه ماشاءالله تبارڪ الله واه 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 سائين هتان جي گاڏي به اها کليل آهي نه پويان بند ته ناهي نه. گاڏي کي شيشا کليا پيا آهن ڪو نالو وٺڻ وارو ڪونهي هتي هي امن آهي اسان جي ملڪ جو باقاعدي. واه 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 ماشاءالله سائين بس اهو ڪاڏي ٿي وڃي. سڀ شيون ٽپنديون. واه جي بس آ خدا جو قسم آ ڪوئٽا انٽرنيشنل واه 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 ماشاءالله.